يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكسىيەلەرنىڭ داۋامى بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 3-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەندىشىم. نېمە دېدۇق؟ بۇ دەل ھازىرقى دۇنيادا يۈز بېرىۋاتقان ئەڭ ئېغىر ئىنسانىيەتكە قارشى جىنايەتتۇر. شۇڭلاشقا مەن مۇشۇنداق چاقىرىق قىلىشنى ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. مەن مۇنداق ھېسابلايمەن، دەپ داۋاملاشتۇردى ماقالىسىنى مۇئاۋىن سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ. بۇ شى جىنپىڭ رەئىسنىڭ 3C پىرىنسىپىنى گەۋدىلەندۈردى. يەنى يوشۇرۇش، كونسىلمېنت، قوبۇل قىلىش، سۈمۈرۈش، كوپشن، مەجبۇرلاش، زورلاش، كورسىيون، كورسىيون دەيدىكەن، مەجبۇرلاش، مەجبۇرلاش، زورلاش. بۇ 3C پىرىنسىپى تەرەققىي قىلىپ، بۇنىڭ بېشىنىڭ ھەممىسى C ھەرپى تەرەققىي قىلىپ، شى جىنپىڭنىڭ ئىرق يوقىتىش سىياسىتىگە ئايلاندى. كىت كراچ مۇنداق كۆرسەتتى: مەن پۈتۈن دۇنيا خەلقىنى ئىتتىپاقلىشىشقا مۇراجىئەت قىلىمەن. ئىتتىپاقلىشىپ بۇنى، يەنى جۇڭگونىڭ ئىرق يوقىتىش سىياسىتىنى چەكلەشكە ھەرىكەت قوللىنىشقا چاقىرىق قىلىمەن. مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ يەنە جۇڭگو شىركەتلىرىگە مەبلەغ سالماسلىققا ھەيدەكچىلىك قىلدى. بۇ شىركەتلەر جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرىستاندا نازارەت قىلىشقا، زورىۋاللىق قىلىشقا ياردەم قىلغان شىركەتلەردۇر. كىت كراچ سابىق مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى: مېنىڭ قارىشىمچە، شى جىنپىڭ تاجاۋۇز قىلىش خاراكتېرلىك باستۇرۇشنى كۈچەيتتى. بەلكى ئۇلار بۇ ئىككى تەرەپتە تەڭ غەلىبە قىلىدىغان مۇناسىۋەتتۇر دېيىش مۇمكىن. لېكىن ئۇنداق ئەمەس. بۇ نۆلدىن باشلىنىدىغان ئويۇندۇر. مۇشۇ يەردە ئىككى تەرەپ دېگىنىنى مەن چۈشىنەلمەي قالدىم، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بەلكى مەن مۇنداق ھېسابلايمەن. دۇنيا ئاللىقاچان ئويغىنىپ، شى جىنپىڭنىڭ 3C پىرىنسىپىنى تونۇپ يەتتى. يەنى يوشۇرۇش، قوبۇل قىلىش ياكى سۈمۈرۈش ۋە مەجبۇرلاش سىياسىتىنىڭ ھەقىقىي ماھىيىتىنى دۇنيا تونۇپ يەتتى. بەلكى دۇنيا ھازىر شۇنى چۈشەندىكى، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى يوشۇرۇشنىڭ نېمە نەتىجىلەرگە ئېلىپ كەلگەنلىكىنى پۈتۈن دۇنيا چۈشەندى. سابىق مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ مۇنداق كۆرسەتتى: مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇكى، ئۇلار، يەنى جۇڭگو كومپارتىيەسى ھەممىنى قامال قىلدى. كىشىلەر ھاياتىدىن ئايرىلدى. مۇشۇنىڭغا ئوخشاش ئىشلار نۇرغۇن. مەن مۇنداق ھېسابلايمەن. ماقالىسىدە سۆزىنى داۋاملاشتۇردى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى، سابىق مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ. جۇڭگو كومپارتىيەسى خوڭكوڭدا سۈمۈرۈشنى يولغا قويۇپ، خوڭكوڭ خەلقى ئەركىنلىكىدىن ئايرىلدى. ھازىر ئۇيغۇرىستاندا جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى ھەر ساھەلەر بويىچە مەجبۇرلاشنى يولغا قويۇپ، بۇ مەجبۇرلاش تەرەققىي قىلىپ، ئىرق يوقىتىش سىياسىتى دەرىجىسىگە يەتتى. دۇنيا بۇنى كۆرۈپ يەتتى. شۇڭلاشقا بۇ بىزنىڭ بۇ زامانىمىزدا ئامېرىكىدا ئىككى پارتىيەنى ئىتتىپاقلاشتۇرغان مۇئەممالارنىڭ بىرسىدۇر. ئۇ مۇنداق كۆرسەتتى. مۇئاۋىن سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ مۇنداق كۆرسەتتى. مانا بۇ پۈتۈن دۇنيادا كىلىن نېتۋوركنىڭ غەلىبە قىلغانلىقىنىڭ سەۋەبىدۇر. چۈنكى بۇ بىر بىخەتەرلىككە ۋەكىللىك قىلىدۇ. ئادەم كۆپ بولسا، كۈچ كۆپ بولىدۇ، ئىتتىپاقلىق بولىدۇ. مەن مۇنداق ھېسابلايمەن، دۇنيا ھازىر ئويغاندى. سابىق مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى كىت كراچ مۇنداق كۆرسەتتى. بېيجىڭدا ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈش ساختىپەزلىكتۇر. داۋامىنى ئاڭلايسىز.